سلامتنا كاب ساتلايت تلفزيون إرساتي بتاعكم كبرات تخاتلتنا نلوم 18 ميازيا 2026 زدنا لكم زيارات صعيب قربيو فلما قلنا أرستاتو إرترا نتقلبات تبصحلنا أفدق بحر إثيوبيا نتيجاتو سمزت التاجرمن كفلي أكلات نايتا بزسكعك خونتا استغتلت إرتراويت أد كخون يخلي زبلوه كم زلخبو قليطامنا أمريكا أب ملمال كولومبياوين عصبات سراويت استساتفو أجدا أمبيرا كابينة مينسترات جنوب السودان نمحياس مع سلام كلتشان عسر تشومنتن أطلقو يمن باب إلمندب انت تعاطيو حدقو كبير كخون كم زخل أتنكغا قبطي تركي سعودي عربي باكستان بزعبا زررب أمريكان إيران زتين سبا سلطان إرترا نتمرحت إثيوبيا أبز قرب أوان الأولوي تبصحنت أفدق بحر المركب زهبو مجلسيتات بترب من صاق تي دقاقيمهم زغربو زلو مقوت زي حقاون الخينات زلع على المخانو قليصهم منستر زينا إرترا أتو يمان قبر مسكال نتي مرحت السلف بالتقنان جنرال تسالكانن قبر تنساين زغربو حسابات بمنقاف زوم أكالات كابوشتاوي تقاماتهم نمهدام زغبرو زلو حقنا مخانو عملكيتو قدامي منستر أبي أحمد ناشتو هاقرات وسنت مسمرات بحر المحلاو سلزيك إلى كم إثيوبيا زعم السلع عمزلون هاجرات كستاتف اللون كبل نزقلتو حسب زي حقاوي بمبال استقاومة أتو يمانة اتمقلتي أواج كنات مخانو أسميرو أبي أحمد أبز صومنزي مسهاجراوي مدبر تلفزيون إي تي في أبز كايدو بعد كل التخفالات قال محتت قدي أفدق بحر إثيوبيا قبل على إندستري مانيفاكتشرينج سقط خمس زحدر بمتكاس زتخ على متن بسلام كفتح له قد كا كفت سمزلو قدايو كم زملاء يذكر أنت هنا سبب سلطان إرترا نزخم زعينة مجلسيتات كم قطاوي بده بمتمات مجلسيتات إثيوبيا تاريخ أزنبيعون لولاولنة نتن إرترا زدافر تختاوي أجندة مخانو قليتهم إذا قطعت أبو منغو خلتين هاجرات النعبية زخير زلو وطري زقول لحقينو أتو قداي بدبلوماسياوي زتا أنت زي تفتحون أبداق ما يقتشت كمرح خمس خل تنتنتي يتنقغو سب مزيت عنا جرمن نايتا بزاس كحكو خونتا استغتلت قوال سلاسان كلتن عامت إرتراوي تابخ خون يخيلي زبلو وشكنا رئيسي خمز لخبو مع كنزينا جرمن حابيرن اتا أكال أب كبابي كتما أولبا أبزركب فلدن استبها لبوتايو وحافك اكبو بستوافورو خلت سبات كمسترخبة بوليسن هاجنن أخبر تحقي زوبا سيغنن أبزوتو حبريتا مجلس حابيروم اتز ترخب الشكنا نايتا قوال سلاسان كلتن عامت إرتراوي تمخانون مرققات مرمرا يكايل كمزلون بوليس هاجن أخدو مرمرا أقيمو خمزلون ات مسرح مصراي دما بغلو أنفت كايل كمخانون ات بيت صحفت قليتو اتا قوال سلاسان كلتن عامت إرتراوي تأدى عشل أب مودا تقلتشان إسران حموشتن كمستقتلات زكاريو بتقتلات ستترطرو سب أب قيد أتيوم كمزلون ودي 4 حرن عامت مصامرتا أب إثيوبيا أب قيدي دهر مؤتاونا بجرمن تسغاغيرو أب قيد خمزركب WDR حبيرو الله أب فلمانا زعمت بزحات إرتراويان جرمناويان أب استراقبلو أب فرانكفرت سنسرعات سنبرات زخري كمستخيل الله يفلت إذا فتسامة أب إرتراويان تقمطو جرمن سنبارن سقات فتيرو زيسان حوينو بزح زي تملس حطوطات كمزلوت أبصابات يحبرو سمزت خبابين نوح أوان بزعباتو قدا يستحلال مرمرا ككايدو مسنحهم يفلت بوليس هاجنن أخبر تحقي زوبا سيجنن أب زمت معلتات نتمرمرا بزملكت حبريتا خبو تثبيت يقبر بيت صحفت مقوطار نبرت وصاي خفل أمريكا أبلع لجوجيل والكسباتن أكلاتن أب ململا وصاتنيات تواقعتي أب سودان نزركبو حيلتات كلطف دقف نمدقاف استساتفو أقلا أمبيرا اتبيت صحفت أبو قون حيلتات كلطف دقف كوينوم كواقو بملمالن موفارن استخسس جوجيل خمزلالي بمقلاط اتو جوجيل خاب كنتشان إسران 4 جميرو بأمايز زغوطر وتهدرات كولومبيا نبر ناب سودان نمسققار سرح الزكاية دخوينو أب سمين دارفور أب استخايد خبابا الفاشر حويسو أب وسنتو خينات كم استساتفو يخصص أمريكا مسكونات حل سودان ركب اللوام بزبل أب لعلي حموشته والكسباتن أكلاتن أجداخم زنبرت منستري قديات وتا أمريكا بعشر تشوعات ميازيا أفليتو مكتل أفنيا تومي بيغوت أب زهابو مجلسي من محضر ترامب نزي أب علم زخف أسر أو قلولا وزفتنا قجتن من العال تحت تزخونو حموشته والكسباتن أكلاتن أجدا يقبر الليلو أمريكا أب لعلتهم أب سودان قجت نداريز وسخو أكلات سوق امتتات موسال كتقصللو مخانا بيغوت أتنكيغو
ካብቶም እገዳ ዝተገብረሎም ወሰንቲ ሰባት ኮሎኔል ሰራዊት ነበርን ወናኒ አህጉራዊ ትካል አገልግሎት SAS ከም ዝርከቦም ሱዳን ትሪቡን ሓቢሩ። እቲ ስጉምቲ ብመሰረት ፈጻሚ ትእዛዝ 14/8 ዝተወስደ ኮይኑ እዚ ድማ ነቶም ሱዳን ምርግጋእ ዘዕኑን ንሰላማን ግዛታዊ ሓድነታን ኣብ ሓደጋ ዘእትውን ዒላማ ዝገበረ እዩ። እዞም ጉጅለ ዕሱባት ስቃይ ህዝቢ ሱዳን ዘጋድዱን ነቲ ድሮ ሚልዮናት ዘማዛበለ ግጭት ዘናውሑን እዮም ክብል ቤት ጽሕፈት ካዝና ገሊጹ። ካቢኔ ሚኒስትራት ደቡብ ሱዳን ኣብ ስምምዕ ሰላም 2018 ሓድሽ እኩብ ምምሕያሻት ኣጽዲቑ። እዚ ስጉምቲ እዚ ነቲ ኣብ ታሕሳስ 2026 ክካየድ ተመዲቡ ዘሎ ነዊሕ እዋን ዝተለናጎየ ምርጫ መንገዲ ንምጽራግ ዝዓለመ ምዃኑ ሬድዮ ተማዙጅ ይሕብር። ሚኒስትሪ ዜናት ሃገር ኣቶኒ ዎካ ኣቴኒ ብፕሬዚደንት ሳልቫኪር ዝምራሕ ቤት ምኽሪ ሚኒስትራት ነቲ ናይ ምምሕያሽ እማመ 2026 ብ17 ሚያዝያ ኣብ ዘካየዶ ኣኼባ ብምሉእ ድምፂ ከም ዝጸደቐ ሓቢሩ። ሕጂ እቶም ዝቐረቡ ለውጥታት ናብ መሰጋገሪ ሃገራዊ ባይቶ ሓጋጊ ኣካል ቀሪቦም ክትዕ ክካየደሎምን ክጸድቁን እዮም ኢሉ። እቲ ምምሕያሻት ኣብ ደቡብ ሱዳን ዝተፈጸመ ግጭት ኣፈታታሓ ኣብ ዝተገብረ ዳግመ ህያው ስምምዕነት ምርጫ ንምክያድ ዘኽእል ድንጋጌታት ንምምሕያሽ ዝዓለመ ምዃኑ ኣተኒ ገሊጹ። ድሕሪ እቲ ኣኼባ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ካቢነ ሚኒስትራት ነቲ መመሓየሺ እማመ ምርጫ ንምክያድ ንኽፍቀድ ብምሉእ ድምፂ ከም ዝተሰማምዐ ገሊጹ። እዚ ስጉምቲ ካቢነ ሚኒስትራት ኣብ ስምምዕ ሰላም 2018 ለውጢ ንምጽዳቕ ንኻልኣይ ግዜ እዩ። ብኻልእ ወገን ደቡብ ሱዳን ካብ ሱዳን ዝተሰጎጉ 31 ዜጋታት ተቐቢላ። ፖሊስ ደቡብ ሱዳን ኣብ ግዝኣት ላዕለዋይ ኒል ኣብ ዝርከብ ኣውራጃ ሬንክ ኣብ ዝርከቡ መሳገሪ ዶብ ጆዳ ካብ ሱዳን ዝተሰጎጉ 31 ሰባት ከም ዝተቐበለ ሬድዮ ተማዙጅ ብ17 ሚያዝያ ሓቢራ። ኣፈኛ ፖሊስ ሜጀር ጀነራል ዳንኤል ጃስቲን ብ16 ሚያዝያ ኣብ ጁባ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቲ ጉጅለ ዜጋታት ደቡብ ሱዳን ብመንገዲ ሬንክ ዝተባህለ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኣገዳሲ መተሓላለፊ ቦታ ከም ዝኣተዉ ሓቢሩ። ሰበስልጣን ሱዳን ብዛዕባ እቲ ደቡብ ሱዳናውያን ናብ ሃገሮም ዝተሰጎጉሉ ምክንያት ብዝምልከት ዛጊድ ዝኾነ ርእቶ ክህቡ ኣይከኣሉን። እዚ መስርሕ ምስጓጉ ንመጀመርያ ግዜ ዝፍጸም ዘሎ ከም ዝኾነን ኣብ ዝሓለፈ ኣዋርሒ ተመሳሳሊ ተርእዮታት ከም ዝተረኣዩ ዝፍለጥ ኮይኑ መብዛሕትኡ ግዜ ምስ ሕፅረት ሰነዳትን ስክፍታታት ጸጥታን ኣብ ሱዳን ዝቕፅል ዘሎ ግጭት ዝተኣሳሰር ምዃኑ ይፍለጥ። የመን ባብኤል መንደብ ብናይ ወፃኢ ውክልና ሓይልታት እንተተዓጽዩ ንጸጥታ ዓለም ኣዝዩ ከቢድ ሓደጋ ከስዕብ ከም ዝኽእል ምጥንቃቓ ጸብጻብ የመን ኦንላይን ይሕብር። ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ የመን ዚንዳኒ ብ17 ሚያዝያ ኣብ ዝሃቦ መግለጺ ምስ ግዳማዊ ሓይልታት ዝሳተፉ ናይ ውክልና ሓይልታት ነቲ ስትራቴጂካዊ መጻብቦ ባብኤል መንደብ ክቆጻጽርዎ እንተኽኢሎም ንዓለም ለኻዊ ጸጥታ ሓደጋ ክኸውን ከም ዝኽእል ኣጠንቂቑ። ኣብ ኩነታት ጸጥታ ዝፍጠር ዝኾነ ይኹን ምዝምባዕ ኣብ ዞባዊ ምርግጋእ ከምኡውን ንድሕነት ኣህጉራዊ መራኽብን ንግድን ብቐጥታ ዝጸሉ ምዃኑ ኣስሚሩሉ። ዚንዳኒ ኣብ ቀረባ እዋን ዝተረኣየ ዞባዊ ወጥሪ ብምጥቃስ ንኻልኦት ሃገራት ከም ወከልቲ ኮይኖም ዝሰርሑ ሓይልታት እንተተገዲፉ ንኣህጉራዊ ሰላምን ጸጥታን ሓደጋ ክኸውን ከም ዘይክእል ገሊጹ። ብፍሉይ ጉጅለ ሑቲ ብምጥቃስ ምስ ኢራን ተሰሊፎም ንመስመራት ባሕሪ ኣብ ሓደጋ ንምእታው ምንቅስቓስ ምግባሮም ድማ ኸሲሱ። ስርዓት ኢራን ኣብ ዝቐረባ እዋን ድሕሪ መጻብቦ ሆርሙዝ ንባብኤል መንደብ እውን ክዓጽዎ ምዃኑ የፈራርሕ ከም ዘሎ ሰሚዕና። እዚ ድማ ንሑቲ ከም መሳርሒ ተጠቒሞም ነቲ መጻብቦ ንቀይሕ ባሕሪ ናብ ሓደጋ ከእትውዎ ከም ዝኽእሉ ዘመልክት ምዃኑ ኣብሪሁ። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ግብፂ፣ ቱርኪ፣ ስዑድ ዓረብን ፓኪስታንን ኣብ አንታልያ ተራኺቦም ብዛዕባ እቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዝካየድ ዘሎ ዝርርብ ከም ዝዘተዩ ኣሕራም ኦንላይን ሓቢሩ። ብመሰረት እቲ ምንጪ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ግብፂ በድር ዓብደላጢ ምስ ናይ ቱርኪ ሃካን ፊዳን ምስ ምክትል ቀዳማይ ሚኒስተርን ሚኒስትሪ ጉዳያት ወፃኢን ፓኪስታን መሐመድ ይስሓቅ ዳር ከምኡውን ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብ ፋይሳል ቢን ፋርሃንን ዝርከብዎም መዘንኦም ብምዃን ተወሳኺ ዞባዊ ግጭት ንምክልኻል ኣብ ዝሕግዙ መንገድታት ተዘራሪቦም። እቶም ሚኒስትራት ንገስጋስ ዝርርብ ኣሜሪካን ኢራንን ብምግምጋም ኣብዚ እናወሰኺ ዝኸይድ ዘሎ ወጥሪ ቀጻሊ ዲፕሎማስያዊ መፍትሒ ምንዳይ ከም ዘድሊ ኣስሚሮም። ብተወሳኺ እቲ ግጭት ዘስዕቦ ዘሎ ቁጠባዊ ጽልዋ ምዝምባዕ መስመራት መራኽብ ቀረብ ሰንሰለት ከምኡውን ኣብ ዓለማዊ ዕዳጋታት ፀዓትን መግብን ዝረአ ዘሎ ዘይርጉእነትን ሓዊሱ ከም ዝመርመሩ ተሓቢሩሎ።
ዝርርብ ነቲ ኣቐዲሙ ኣብ ሪያድን ኢስላማባድን ዝተኻየደ ኣኼባታት ስዒቡ ዝተኻየደ እዩ። ሚኒስትራት ኣርባዕቲአን ሃገራት ድማ ነቲ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዘሎ ወጥሪ ንምህዳእ ዘተ ንምቕጻልን ዝዓለመ ዲፕሎማስያዊ ጻዕርታት ንምሕያል ተሰማሚዖም ኣለዉ። ኣብ ቀረባ እዋን ዝወፁ ጸብጻባት ከም ዘመልክትዎ ሰበስልጣን ኣሜሪካን ኢራንን ንነዊሕ እዋን ክጸንሕ ዝኽእል 3 ገጻት ዝሓዘን ስምምዕ ኣብ ምዝዛም ከም ዘለውን ነቲ ዘተ ንምዝዛም ዝኽእል ናይ 60 መዓልታት ናይ ግዜ ገደብ ከም ዝቐረበን ላዕለዎት ሰበስልጣን ኢራን ገሊጾም ኣለዉ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ሶኒ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።